لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. الحمد لله وكفى، والصلاة والسلام على النبي المصطفى وعلى آله وصحبه ومن سار على نهجه واقتفى. أما بعد، كبرات سمعت مدبنا، السلام عليكم ورحمة الله وبركاته. أبزع مبل 23 كفال تاريخ هيوة نبينا محمد صلى الله عليه وسلم. إذن سعبا عندي أرستات حزنا لكم قريبنا لنا. قدامي سراويت كلتيو حايلتات بقربا رحكتي معادو ناي 0 ساعات فلامي قجتن فيلميا بزبل بحونا عبد السلام. هجوم سراويت قريش ملاأختي كاب السماي وردو ملسمت كعتي مسلمين نزملكت بحونا أبو البراء. هدم إبليس كاب تعودو خينات سراويت ما كهدمني جمر زبل بحونا أول خير. مخت أبو جهل بحونا إيمان أبتو خينات كابزتن صبارقو عبنتاتن توفاينتن كاب حدث قاب 3 بحونا شفاء كبقون كاب 4 قاب 9 تزلو بحونا عبد الواسع كقربلنا عيو ناي مجرشتا صاب كوينات نزم الكتب مع بحونا أدهم سناي مكتتال. سراويت كلتيو حايلتات بقربار حكتي معادو. سراويت كلتيو حايلتات ناب حدا عودي تقاربو فيت نفيت تتأمامته. أبزق زيزي نبي محمد صلى الله عليه وسلم كم زي ببال دعاك قبر جمره. أو الله اتا مكحتن تعبيتنيان قريش أنصاركا ختعمتن نملأختنيا ختقاومن درو إنها تمتيا. أو الله اتقال ذاتها اللي عاوتها بني. أو الله نظم تلاتي سعرم. نبي محمد صلى الله عليه وسلم نايم ودأتا قالوا بعلو كساب زهبهم بصتو بزيت إزازو كينات كي جمرو تبكي ممرحي هبهم. فلاتاتاتهم بتنكاقيك تكاملون تلابهم. تلاقي تقوم كساع زي كرب بسيف كي واقعو كاحبرهم. أبو جهل بوغنو اوغويتانا كابزن كلتا تتصاررتي قجلتات اتن مقرباتو زي لوهن زي نفولتو حدش نقر زمتسألنان قجلة صباح ابن نقات امولو معالتي دمسسو كبل نطاوتاوي املاخو تمحتسنه. قريشاويان بزنبرهم بزحسب عدكن تمكرو خناتن عاوتناتهم كم اتخون ملؤ متأممان نبرهم. أبز أوانزي لعل الله سبحانه وتعالى نزيز سعب واحي أورده. إن تستفتحوا فقد جاءكم الفتح وإن تنتهوا فهو خير لكم وإن تعودوا نعد ولن تغني عنكم فئتكم شيئا ولو كثرت وأن الله مع المؤمنين. أو كحديان فردي انت حتتكم انه فردي متسكم كابت تصابو انت تقطبكم كأ نعخم زحشيو نابكنات انت تملسكم نحناون نملس كندز بزحي بزحمة انا قزوف سراويتكم دما كوتو ايك تقمكمنيو الله دما نسمع منانيو. سورة الأنفال شمونت 19
ናይ 0 ሰዓትን ፈላሚ ግጭትን ካብ መካውያን ቁሬሽ እቲ ምስ ሙስሊሚን ንኽፋለም ዝተንቀሳቐሰ ቀዳማይ ሰብ አልአስወድ ቢን ዓብዱል አሰድ አልመኽዙሚ እዩ። ንሱ ብሕሱም ባህርያቱ ዝልለ ጣዖታዊ ነበረ። ካብቲ ናይ ሙስሊሚን ጋብላ ሓውድ ማይ እንተዘይሰተኹ ብምባል ጨደረ። እንተዘይኮነ ነቲ ጋብላ ካብ ምዕናው ሞት ጥራሕ ከም ዝኽልክሎ መሓለ ጠሓለ። ነዚ ንምግባር ምስ ተንቀሳቐሰ ብወገን ሙስሊሚን ሓምዛ ቢን ዓብዱልሙጠሊብ ረዲየላሁ አንሁ ካብ መስርዑ ብምውፃእ ናብኡ ገስገሰ። ብፈኸራ ክዓፍር ከም ዘይጸንሐ ሓምዛ ረዲየላሁ አንሁ ብፈጣን መጥቃዕቲ ሴፉ ኣብ እግሩ ኣቕሰሎ። ገና ደንበርበር እናበለ ካልኣይ መጥቃዕቲ ብምፍናው ኣብ ውሽጢ እቲ ክዕንዎ ዝሓሰበ ጋብላ ሰጠሖ። ፍልሚያታት ብምግባር ውግእ ብወግዒ ተጀመረ። ሓፂናዊ ድርዕን ዋልታታትን ዝተዓጥቁ 3 ኣባላት ሓንቲ ስድራ ዝኾኑ ዑትባህ ቢን ረቢዓ፣ ሓዉ ሸይባህ፣ ወዱ አልወሊድ ቢን ረቢዓን ምስ ሙስሊሚን ክፋለሙ ካብ መስርዖም ወፁ። አንጻር ሙስሊሚን አፎም ዝሃቦም ጽርፍታትን መርገማትን ድማ ፈነው። ብወገን ሙስሊሚን 3 መንእስያት ደቂ መዲና አንሳር ምስኣቶም ክፋለሙ ካብ መስርዖም ወፁ። ንሳቶም ድማ ዐውፍ፣ ሙዓዊዝ ኢብን ሓሪሳን ዓብዱላህ ቢን ረውሓንን እዮም። አላህ ይርደየሎም። መካውያን ንዓኣቶም ምስ ረኣዩ እንታወቲኹም ንስኹም ክብሉ ሓተቱ። ደቂ መዲና ምዃኖም ምስተሓበሮም ምስኣቶም ዝኾነ ዝራኽብ ጉዳይ ከም ዘይብሎም ናይ ሎም ግጥሞም ምስ ደቂ ሓወቦታቶም ምዃኑ ኣፍለጡ። ቀፂሎም ዓው ዓው እናበሉ ሙሓመድ ተውፃልና እንትኾንካ ካብቶም ናትና ውፃልና በልዎ። ኣብዚ ግዜ እዚ ነቢይ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወ ዑቤዳ ቢን ሓሪሳ ተንስእ፣ ወ ሓምዛ ተንስእ፣ ወ ዓሊ ተንስእ ብምባል 3 ተፋለምቲ ረቑሓሎም። 3ኦም ከዓ ፈጣናት ተፋለምቲ ነበሩ። ሓምዛ ረዲየላሁ አንሁ ግዜ ከይወሰደ ንመፋልምቱ ሸይባ ኣብ ምድሪ ዘርግሖ። ዓሊ ረዲየላሁ አንሁ ብወገኑ ንአልወሊድ ቀቲሉ ኣብ ቅድሚኡ ሰጠሖ። ዑበይዳ ረዲየላሁ አንሁ ግና ብኸቢድ ቆሰለ። ይኹን ደኣ እምበር ገና ከይወደቐ ሓምዛ ኣብ ልዕሊ ዑትባ ተወርዊሩ በታ ፈጣን ሴፉ ርእሱ ጎመዶ። ብድሕሪ እዚ ዓልን ሓምዛን ነቲ እግሩ ዝተቖርፀት ዑበይዳ ረዲየላሁ አንሁ ተሰኪሞም ንድሕሪት ተመልሱ። ዑበይዳ ረዲየላሁ አንሁ ድሕሪ 4 ወይ 5 መዓልታት ማለት ሙስሊሚን መዲና ኣብ ዝምለሱሉ ዝነበረ እዋን ብሕማሙ ወይቦ ሞተ። ዓሊ ረዲየላሁ አንሁ እዛ ኣያ እዚኣ ንዓኣቶም ብዝምልከት ዝወረደት ምዃና እናመሓለ ይዛረብ ነበረ። هذان خصمان اختصموا في ربهم እዞም ክልተ ተቐናቐንቲ ምእመናንን ከሓድያንን ኣብ ጉዳይ ጎይቶኦም ተኸራኸሩ። ሱረቱል ሓጅ 22:19 هجوم سراويت قريش ولكو توسختي في المعتات انت تقبرو نمكاويان قنا عب نفس وكفتنا مردير سعرتا قاتمهم اليوم عقدستي كابزبلوم وقناتهم دما كسروا بخطر حركان حرركم ترسل زبالو بملؤ حيلهم ناب مسلمين بمهجاب نحسب النخور كلهم سسوهم متقعتهم فنو سراوت مسلمين بعنصارو دقف كيف اليوم ناب فطاريهم دعاء دحر مقبار مزاقبهم أصنعهم حازو نتي تحندادي طاوتاو سراوت كبيت كساراتات بزسكم ناي مكل خالسلتي عسنانهم نخيصهم تقالسو برقزكا
ውጽኢታዊ ሜላ ኩናት ተጠቀሙ ምኽንያቱ ቁረሽ ገና ነዊሕ ካይከደት ግዳይ ሰፍ ዘይብል ክሳራታት ትኸውን ነበረት ኣብዚ ወጣሪ ኩነታት ነቢ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ደገፍ አላህ ካይፍለዮ በቀትርን ለይትን ዱዓን አያቋርጸን ግጥማት አዝዩ እና ጻዕጻዕ ኣብ ዝኸደሉ እዋን ከምዚ ብምባል ዱዓታቱ አዕረገ اللهم إن تهلك هذه العصابة اليوم لا تعبد اللهم إن شئت لم تعبد بعد اليوم أبدا او الله إذا قجل مسلمين لومي أنت تسعيرا داقين بسبات آيكتن لخن إخا نبي محمد صلى الله عليه وسلم نبع أزن قبلة تطويو أعداون السماي بمزرقاح كاب بؤوري دعوه كاب انقدعوس قاب زودع نقويتو بزي مقرات سواء أبزي قزيزي اتؤمون بسعيو أبو بكر رضي الله عنه نتي كاب مريت بملعالنا بمنكوبو ملسو كتلو خاء أو نبي الله نقويت هذا أكل تسويع كايو لمن كايخا نتي زعت والكا قلب رقص كفت ملكاي بلو ملسى الله دماء قصبتاوي نبري الله كاب سمايات لنبيو بصوتون زدقف ملاأختي سدده قدس قرآن كمزيبل أني معكم فثبتوا الذين آمنوا سألقي في قلوب الذين كفروا الرعب مبره ترقم برقص أنا مساخمي سلزي لتم زعمنوا أطنعوهم أبلبتم زخحدوا رعدي خفنوا لعل الله سبحانه وتعالى بتوساخي نبم الأختنعو نبي محمد صلى الله عليه وسلم كم زخبل توساخي رأي قالته أني ممدكم ب1000 من الملائكة مردفين مبره ترقم حدا دحرت حدا تخاتاتيلهم بزمصو شح ملاختي غيره خد قفكم ملاختي كاب سماي يوردو نبي محمد صلى الله عليه وسلم أوشتي تعمل عززيت نقطه بمخان نئشتيك أم عبلمو بفسحة تملئو بعوتا تدحي أبشر يا أبا بكر أتاك نصر الله هذا جبريل آخذ بعنان فرسه يقوده وعلى ثناياه النقع وأبو بكر بالصلاة تقبل عوت الله كربيو إنه أبتي عقز بله وبلحصة جبريل لقام بازر حيزو إرئي الله بدحرزي نبي محمد صلى الله عليه وسلم كاب مأزز نقطه بفتنة وطيئو نزعت السعب آيات بعوتا خغرآ جمري سيهزم الجمع ويولون الدبر مبره ترقم عسل سبم كالسعاريو بهدما حقوقهم كهوبيهم نبي صلى الله عليه وسلم حفنت إيدو زملائي حمد حافيسو شاهت الوجوه دبلقلق يبلهم وجههم بمبال نابو جنس لائي بتنو بتأمر الله سبحانه وتعالى دماء زناوص هو بلا حصات خسته عينو زي تقسمت صلاؤن عين برن نزي عمل كيتو لعل الله سبحانه وتعالى عب قدس قرآن كمزيبا وما رميت إذ رميت ولكن الله رمى وليبلي المؤمنين منه بلاء حسنا إن الله سميع عليم مبره ترقم كم أون أو محمد أب زور وركالو جزي نسخة يكون كان زور وركا يقدس الله يزور وري ملسة متكعتي مسلمين بتي هو بلا حصة عينتم أبز تقسموا له موت نبي محمد صلى الله عليه وسلم سعبتوا بملسة متكعتي نبصلعتم كهجموا عززي من تقويتوا أملومي بقرلات النت كواقعون التوابعهم
نقالات الله إن تقسي ناي موقع منفسهم النقاقه وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. مبرهة ترقم محرت قويتاكم كم أول نتاخن دي سماعة المدرن صفحاتها جنة نخط رخبون بتمعززنتكم سناي عيوتاتكم تقلطفو. نبي محمد صلى الله عليه وسلم أبصتو زسرطو ناي تبعات منفس أبونين حب المسلمين تقالست بقليل ينصبارق نبري. من إسي عمير ابن الحمام رضي الله عنه زرعي قررت نتكا كم أبنت زتكسو. نبي صلى الله عليه وسلم نتا أبلع لستتقصت آية قدس قرآن مسكرة عمير بحيال حنقوتان سمعتن توحيتو بخ بلا من اقتنع الله صلى الله عليه وسلم دماء بخ كتب الكلخة انت هاي ملتك عمير بلو أي فالون والله من اقتنع الله كاب ورست جناك خون سلست من نخيئكم أزبلكو بلا عمير شو نبي صلى الله عليه وسلم نسخا كاب ورست جنايخا بلو ازي كخون كله عمير نقبل عن زدالون حدة فرتات تمري عبئيدو حيزو نبري بسرات جنة من السمعي عمنا سلسة فسه نزل تبري كساع زبل عن بهوات كتصنح عن تازي هوات كندي نوح بلمو نتي عبئيدو زنبرة تمري سو عبيل بمدرباي نام معكلتي عودو خينات تدغدغمو كساع زسوع تقالسي سراويت مأمنا بحيال سمعتن ووع منفسن تقالسو زيد ما أبتم لبتاتهم كله جنا استمع قل مكاويان توقعتي زي ترخبه روحي نبره حيالي كابتم أملختي تعود تقتلو أتوم استرفوا دما نكفر جنا بلو قتلو دقف الله كابتم صندق حكي استسكم مؤمنان أي تفلين ملاحت السماء كتبت أو دقفاتهم كبر لهم مو نحايلتات أكي كسنفو قويتو أم لأخم أبتم علتتي ملاختي ناب مدري وريدهم أب مسارع مسلمين بمئتاو كمستواقعوا وزقلتوا حيال حديثات قالوا أب أوانتي صعق كوينات بحاند بيت رئيسي تعوطاويان يودقمو من كم زهارمو قن أي فلتن بتمساسلي إيد تعوطاوي تمنتلات ودق حرامي عدما أي فلتن نبري كبل ابن سعد كاب عكرما تقبلوا زحلفوا حديثي قلتلنا ابن عباس رضي الله عنه بوغونو خمزيبل ابتعلى تتيا حدا مسلم نحادا كحديث ساقو نبري شعو بلعلي أشت زبل ناي كورباش دمسي سمعي اتو بفرسو زقالب سنبري خاا كتل حيزم كبل سمعو قلحتو نابتي تعوطاوي انت ملسي درو وديقو بحقو تساتيحو نبري اتي نزيف تصامي يزيز رعي ود مدينة نم الاقتنياء الله صلى الله عليه وسلم بمخاد بزعباتي زرعي وفولي أقات أمي نقرو نبي صلى الله عليه وسلم برقص حق تزاربك نسو كاب سالسيتي السماي زمس دقف يو بلو حاد كاب أنصاراويان دقفت دك مدينة زخونة ساب نعباس ابن عبد المطلب ماريخنا بنبي محمد صلى الله عليه وسلم وسدو ده حرقنا عباس كم زخبل تسمعه أو ملختني الله صلى الله عليه وسلم إذا سبزي كونن ماريخوني أنا بحدي برحيلو عزيم الكعنيا فرقت زنبورون أب أشعال فرس توتحن سب إيه تماريخي نتزمارخني أبزي مزوم هزبي أي رؤية نزلخو اتود مدينة نزربو كوليفو أو ملختني الله أنا بعلي إيه ماريخيو كيبل تزاربي نبي صلى الله عليه وسلم دما خمس خبل ملسلو اسكت فقد أيدك الله بملك كريم سغبل لعن الله بقدس ملائكة ملأخ غير يدقفك بلو هدما إبليس كابتعودو خوينات إبليس سيطان بمثل سراقة بن مالك بن جعشم المدلجي تمثلو
ኣብቲ ኹናት ከም ዝተሳተፈ ኣቐዲሙ ተጠቒሱ እዩ። ካብታ ምስኦም ዝተሓወሰላ ሰዓት ጀሚሩ ድማ ካብኣቶም ከይተፈልየ ጸንሐ። መላእኽቲ ናብ ምድሪ ወሪዶም ኣንጻርቶም ኣምለኽቲ ጣዖት ዝፍጽምዎ ዝነበሩ ተግባራት ምስ ረኣየ ግና ንኻሊኢት ደው ኣይበለን። ሕቁኡ ሂብዎም ካሃድም ምስ ጀመረ እቶም ሙሽሪኪን ሱራቃህ ናበይ ደኣ ትኸይድ ካብ ጐድንኹም ኣይፍለን የዶ ኣይበልካናን በልዎ። ንሱ ግና ንሳቶም ክርእይዎ ዘይክእሉ ነገር ይርኢ ከም ዘሎ መስኪሩ ናብ ባሕሪ ዘሊሉ ክሳዕ ዝኣቱ ነፈጸ። ሰራዊት ማካ ክሃድም ይጅምር። ከም ትጽቢቶም እቲ ዝተመክሑሉ ብዙሖም ኣይጠቐሞምን። ሕንፍሽፍሽ ደኣ በሉ። መጥቃዕትታት ሙስሊሚን ምስ በርትዖም ፈለማ ከንሰሓቡ ተረኣዩ። ስዕረቶም ዘይተርፍ ምዃኑ ምስ ኣስተውዓሉ ግና መዓስከሮም መሳርሒታቶም ኣጽዋራቶምን መጽዓኛታቶምን ራሕሪሖም ሸበድበድ እናበሉ ብዘይሕንከት ሃደሙ። ሙስሊምን ከኣ ኣሰሮም እናሰዓቡ ጽዋዕ ውርደቶም ኣቕመስዎም። ዝቕተል ተቐትለ፣ ዝማረኹን ተማረኸ። መኸተ አቡ ጀህል አቡ ጀህል እቲ ዕሉል ጸላይ ኢስላም ኣብ ባይታ ዝተፈጥረ ክውንነት ግርምቢጥ ስለ ዝኾኑ ፍጹም ምእማኑ ሰኣነ። ነቲ ማዕበላዊ ገስጋስ ሙስሊሚን ንምኽላፍን ዓወታቶም ንምድንጓይን ኣስማት ጣዖታቶም እናጠቐሰ ንሰራዊቱ ከተባብዕ ፈተነ። ክድዓት ሱራቃ ኣይትረኣዩ፣ ሞት ዑትባ ሸይባን አልወሊድን ሰገጥ ኣየብልኩም ማለት በኣማልኽትና ላትን ዑዛን እምሕፀነኩም እናበለ ከራሳስኖም ዝከኣሎ ጸዓረ። ይኹን ደኣ እምበር ድሮም ፈናኖም ዓሪቡን ናይ ምውጋእ መንፈሶም ባይታ ዘቢጡን መሳርዖም ተባታቲኑም ስለ ዝጸንሐ ጸኒዖም ክምክቱ ኣይከኣሉ። ነቲ ክውንነት ምስ ተገንዘቦ ትምክሕቱ ጃህራታቱን ፈኸራታቱን ትዝበሎ። ብዘይካ ሒደት ሕማቕ ዝዕድሎም ሙሽሪኪን ኣብ ጎድኑ ደው ዝበለ ሰብ ኣይነበረን። ናታቶም ተቃውሞ ድማ በቲ ክምህ ዘይብል ትብዓትን ሓቀኛ ተወፋይነትን ሙስሊሚን ተሓምሸሽን። እቶም ዝተረፉ ድማ ራሕሪሖም ሞቶም። ንሱ ግና ሞት ንህይወቱ ክሳዕ እተሕልፍ ኣብ ፈረሱ ተወጢሑ ንናይ ፍጻሜ ሰዓት ተጸበየ። ጽዋዕ ውርደቱ ከዓ ብክልተ ጀጋኑ መንእስያት ደቂ መዲና ቀመሱ። ዓብዱራሕማን ቢን ዖፍ ረዲየላሁ ዐንሁ ናብ ማውታ አቡ ጀህል ኣመልኪቱ ክትርኽ ከሎ ከምዚ ይብል። ኣብ ማእከል ጽዑቕ ኪናትን ከለና ክልተ ናይ ኪናት ተመክሮ ዘይነበሮም ንኣሽቱ መንእሰያት ብየማነይን ጸጋመይን ነበሩ። ሓደ ካብቶም መንእሰያት እቲ ካልኣዩ ከይሰምዖ እናተቃለሰ ኣየናዩ አቡ ጀህል ኣርኤኒ ይበለ። ኣነካ እንታይ ደሊኻዮ ክብል ኣቐኑ እንታይ ምዃኑ ሓተትክዎ። ብወገኑ ሓዲኦም ክሳዕ ዝቕተል ምስኡ ክገጥም ልዑል ሃንቀውታ ከም ዘለዎ ገለጸለይ። ትብዓቱ ኣዝየ ተደነቕኩ። ንጸጋማይ ቁሊሕ እንተበልኩ እቲ ካልኣዩ ብተመሳሳሊ ቃናን መንፈስን ምስ አቡ ጀህል ክገጥም ከም ዝደሊ ነገረኒ። ደሓር ንአቡ ጀህል ምስ ረኣኽዎ እቲ ተሓተሉ ዘለኹም ሰብ እነህልኩም እቲ እዩ በልክዎ። ክልቲኦም ናብቲ ንሱ ዝነበሮ ቦታ እናጎየዩ ብምኻድ ብኣስያፋቶም ብሓባር ብምጥቃዕ ቀተልዎ። ብድሕሪዚ እቶም መንእሰያት ናብ ነቢ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብምኻድ ኣነየ ቀቲለዮ ኣነባ ቀቲለዮ ብምባል ተኸራኸሩ። ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ድማ ሰይፊታትኩም ደሪስኩም ዶ ክብል ሓተቶም። ንሳቶም ድማ ኣይፋል በሉ። ሽዑ ንኽልቲኡ ሰይፊታቶም መርመሮ ክልቲኦም ብሓባር ከም ዝቀተልዎ ኣረጋገጸሎም። ካብቶም ንአቡ ጀህል ዝቀተሉ መንእሰያት
اتحاد مالت معاذ بن عفرة أبكال قد أمنايتي كينات سلازته سوء اتيكاب أبو جهل استسلب سلبا معاذ بن عامر بن الجمح توهبه كينات مستزازم نبي محمد صلى الله عليه وسلم مفتسمتا نايتي علل تتاي إسلام زنبر أبو جهل انتاي كم زخونا مفلات أبو جهل مالت أم وداتا انتاي كم زقبر من كيدو يتقالل كبل حاتته بركت زبلو سبات كنادي ونافت عودة كينات تملسو تنفاسو كي حالفت أب أخفيت موت أم مدري تساتيحو انكع الناس تنفسه عبد الله بن مسعود رضي الله عنه رخبه عبد الله مالت بقطع كسادو بمرقات أنت تتعي الله معرخ انديك كم زواردك باعين تخادور إخايو قالوا أبو جهل بنايوترو نقصنو بخميو زواردني أي تواردكن أنا كل علتي بجزاء هزبو أبعود وكينات استقأت لسب أي كونكون بله تسيلو دما أبزو كينات من تعويتو كبل حتته ابن مسعود رضي الله عنه الله الملختنيون تعويتهم قالوا أبو جهل بزق حار لبو أنت قواسا أشجاري من قدي تختلك قالوا ابن مسعود رضي الله عنه أما كاقواسا كوينو يسرح من بارو يذكر ابن مسعود لعلتي كتصاورو زي كآله ببلحي سيف كسادو قومولو نرؤسو يحيزو خانا ملختني الله صلى الله عليه وسلم كده نبي صلى الله عليه وسلم التي كنت مسرعية سلست جزة الله الذي لا إله إلا هو بتي الله اتي بزيكو أملخت زقبو أملاخ زيلبو مالت قويتا بمبال مسقانو كبتصح جمرة كتسيلو دمه الله أكبر الحمد لله الذي صدق وعده ونصر عبده وهزم الأحزاب وحده الله عبيو مسقانان الله يخون نتقالو زفت سما نباريو مالت محمد زدقفن نتشفرا أحزاب بين زسعرا بلومو قرب إلو نتريسا رأيو كتسيلو هذا فرعون هذه الأمة إزي فرعون نايزا هزبي إيو بلا أبتي كنات كاب زتنصبارقو أبنتات صنعة توفينة قدماي ابن إسحاق ابن عباس رضي الله عنه بمتكاس أبزم حلاله فوق صبصب ملختنيا الله صلى الله عليه وسلم نبصوتو كم زغبل مخرم كلتا سبات كاب بني هاشم كالوتن بزيف التوم مستاوتاويان حبيرم نخونات وفيرم هلاوم فريد الله نساتهم أبعود خونات مساناخ قتمو ديليتي بلومن سلزغوني كاب بني هاشم ترغيبكم أي تقتلوا نأبو البختري بن هشام زرخو بسب أي يقتلوا ني العباس بن عبد المطلب زرخو بسب أي يقتلوا مخنياتو بفتاو زيكوني بمسجدات إيو نابكونات وزي زلو بمبال مسأتو مستراخ بسب كمارخم بر كقتلم كم زيبلو حبرم أبزق زيزي أبو حذيفة بن عتبة كم زبمبال هند بتاوريتو أسمعي أنصار ابنتنا مستلعلو أبوتاتنا دكنا أحواتنا دك عدنا إنا قتمنا ني العباس كان نحسيلو والله أنا انترخي بيو بسيفي كتقعيه إذ زربازي ناب نبي محمد صلى الله عليه وسلم بسحي نبي صلى الله عليه وسلم نعمر بن الخطاب كم زبلو أو أبا حفصة وجهي حوبو ملختنيا الله بسيف كتكعسي قبو ديو عمر رضي الله عنه نجم السمعي عزي وسلست قطعي نا أبو حذيفة كقتلو هكني يخون مبر أبو حذيفة بتي كيسو عليه زملقو زربا عزيو تتعسي بخبيت سكات وحيتها
መስዋዕትነት ራሕዩ ካብ በደለይ ነፃ ዘውፅኣኒ እናበለ ይዛረብ ነበረ። ከም ትምኒቱ ሸሂድ ወይ ስውእ ኮይኑ ድማ ኣብ መዓልቲ የማማህ ተሰወየ። ካልኣይ አቡልቡኽተሪ ቢን ሂሻም ሓደ ካብቶም ነቢይ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ክማረኹ እምበር ከይቅተሉ ዝኣዘዘሎም ሰባት ነበረ። ንሱ ወላ እኳ ኢስላም እንተዘይተቐበለ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ መካ ኣብ ዝነበረሉ እዋን ቁረሻውያን አንጻር ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝፍጽሞ ዝነበሩ በደላት ንኽቋርፁ ዓቕሙ ዝፈቐዶ ጻዕሪ ይገብር ነበረ። ብውልቁ ኣብ ልዕሊ ነቢይ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝኾነ ጉድኣት ከም ዘይውረደን ሕማቕ ከም ዘይተዘረበን እውን ይጥቀስ። እቲ ንመልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለምን ቤተሰቡን ክወድእ ተባሂሉ አንጻር በኑ ሃሽምን በኑ ዓብዱልሙጠሊብን ዝነበረ እገዳ ንኽለዓሉን ሰሪሑ እዩ። እዚ ኮይኑ ኸብክዕ ግና ወቐሳ ቁረሻውያን ፈሪሁ ኣብ ኩናት በድር ተሳተፈ። ኣብ ማእከል ትግጥም ድማ ምስ አልሙጀዘር ቢን ዘያድ ዝተባሃለ ኣባል ሰራዊት ሙስሊሚን ተረኸበ። አቡልቡኽተሪ ምስ ካልኣዩ ብምዃኑ አንጻር ሙስሊሚን ዝዋጋእ ዝነበረ አልሙጀዘር ኦ አቡቡኽተሪ ንዓኻ ከይንቐትለካ መልእኽተኛ አላህ ኣዚዙና እዩ ብሎ። ንሱ ድማ ነዚ ብፀያየከ ክብል ሓተተ። አልሙጀዘር ኣይፋሉን ንዑሞ ግድፎ ስለ ዘይተባሃልና ብፍጹም ኣይንግድፎን ኢና ኢሉ መለሰሉ። በዚ ድማ አቡልቡኽተሪ ምስ ብፃዩ ክሳዕ ዝመውት ክዋጋእ ስለ ዝወሰነ ምስ አልሙጀዘር ገጢሙ ተቐትለ። ሳልሳይ ኣብ ዘመነ ጃህልያ ዓብዱራሕማን ቢን ዖፍን ኡመያህ ቢን ኸለፍን ጥቡቕ ዕርክነት ነበሮም። ኩናት በድር ምስ ተዛዘመ ዓብዱራሕማን ንኡመያህን ወዱን ኣብ ማእከልቶም ምሩኻት ረኣዮም። ዓብዱራሕማንን ኡመያህን ኣብ ከተማታት መካን መዲናን ነብሶምን ንብረቶምን ኣብ ምውሓስ ንሕድሕዶም ክዳጋገፉ ዝተፀሓሕፍዎ ውዕል ነበሮም። ስለ ዝኾነ ሰባት ኣብ ዝደቀሱሉ ሰዓት ዓብዱራሕማን ነቲ ማሪኽዎ ዝነበረ ሰለባ ኩናት ወይ ድርዒ ደርቢዩ ንኡመያህን ወድን ሒዝዎም ወፅአ። ይኹን እምበር ሒዝዎም እናኸደ እንከሎ ሙኣዝን መልእኽተኛ አላህ ዝነበረ ቢላል ረዲየላሁ አንሁ ረኣዮ። ብቕፅበት ድማ እቲ እሞያህ ኣብ ልዕሊኡ ዘውርዶ ከቢድ ስቅያት ተቐጀሎ። ቢላል ረዲየላሁ አንሁ ኣብ ልዕሊ እሞያህ ሕኒኡ ክፈዲ ምዃኑ ብቁጣዐ መሓለ። ዓብዱራሕማን ረዲየላሁ አንሁ ነቲ ኩነታት ንምዝሕሓል ዝከኣሎ እኳ እንተፃዕረ ክዕወት ግን ኣይከኣለን። ቢላል ኦ ደገፍቲ አላህ ወይ አንሳራውያን እቲ ርእሰ ኸሓድያን ዝኾነ ኡመያህ ቢን ኸለፍ እንሆ ብምባል ብዓውታ ጨረሐ። ኣብዚ ግዜ እዚ ሙስሊሚን ብኩሉ ማእዝን ወሓዙሞ ብኣስያፋቶም ንወዲ ኡመያህ ኣጥቅዕዎ። እቲ ብስቅያት ሙስሊሚን ዝፍሳሕ ዝነበረ ኡመያህ ወዱ ክጥቃዕ ምስ ረኣየ ብኣውያት ወጨጨ። ኣብዚ ግዜ እዚ ዓብዱራሕማን ካብዚ ንላዕሊ ዝገብረልካ የብለይን፣ ኪድ ነብስኻ ውፅእ ህደም በሎ። እንተኾነ ነብሱ ዘውፅኣሉ ግዜ ኣይነበሩን። ኣስያፍ ሓያል ሙስሊሚን ኣብ ኣካላቱ ዓለቡ። ከምቶም ግፍዕኛታት ውፅኦቱ ከዓ ኣብ ምድሪ ተሰጢሑ ሞተ። ዓብዱራሕማን ወላ እኳ ነቲ ምስኡ ዝኣተዎ ቃል ክፍፅም እንተፈተነ ክሰልጦ ግና ኣይከኣለን። ቢላል ለውሃት አላህ ዳ ይስፈኖ እምበር ብሓደ ወገን ካብ ሰለባ ይሓሪሙኒ ብሞት ምሩኻተይ ከዓ ተሃሴ ምባሉ ድማ ይጥቀስ። ራብዓይ ኩናት በድር ኣብ መንጎ ሓይልታት ሰናይን እከይን ዝተገበረ ግጥም እዩ። ንጹር መርገፂ ዝሓዘ ኣማኒ ንሓደ ነገር ብክልተ መስፈሪታት ክልክዖ ኣይክእልን። ከምኡ ስለ ዝኾነ ዑመር ቢን አልኸጣብ ረዲየላሁ አንሁ ነቲ ኣብ መሳርዕ እከይ ተሰሊፉ ዝነበረ ኣኩኡ አልዓስ ቢን ሂሻም ቢን አልሙቂራህ ከናሕስየሉ ዘይከኣለ። አልዓስ ሕጫ ካልኦት ሙሽሪክን በፂሕዎ ብዑመር ረዲየላሁ አንሁ ተቐትለ። ሓሙሻይ አቡበከር ረዲየላሁ አንሁ ድማ ምስቲ ምስ ሙሽሪክን ብምውጋን አንጻር ሙስሊሚን ዝዋጋእ ዝነበረ ወዱ ተራኸበ። ኣይና ማሊ ያ ኸቢስ ሃብተይ ኣበይ ኣሎ ኣንታ ከይሲ ውላድ ብሎ። ዓብዱራሕማን ወዱ ከዓ
ሃብቱ ኣብ ንፋስ ከም ዝተዘርወ ብመልክዕ ግጥሚ ገይሩ ኣባጨወሉ። ሻዱሻይ ኩናት ምስ ተዛዘመ ሙስሊሚን ተቓለስቲ ንገለገለ ሙሽሪክን ይማርኽዎም ነበሩ። እዚ ክኸውን ከሎ ነቢ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ መእዘዚ ንቁጥኡ ብምዃን ይዕዘቦም ነበረ። ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነቲ ኣብ ኣፍ ደገ ደው ኢሉ ዝከታተል ዝነበረ መራሒ ጋንታ ሓለዋ ነቢ ሰዓድ ቢን ሙዓዝ ጠመቶ። ሰዓድ ጸላእቲ ከም ምሩኻት ክተሓዙ ክርኢ ባህ ከም ዘይብሎ እውን ኣስተውዓለ። ኦ ሰዓድ ተግባራቶም ደስ ዘይበለካ ትመስል በሎ። ኣብዚ ሙስሊሚን ኣንጻር ሓይልታት ሙሽሪክን ዝተጓነፀፍዎ ፈላሚ ዓወት ነቶም ብጃህራን ፈኻራን ምድረ ሰማይ ዘጸልሙቱ ጸላእቶም ክማርኽዎም ዘይኮነ ከወግድዎም ጥራሕ ከም ዝብርሆ ሰዓድ ጠቐሰ። ሻውዓይ ኣብ ኩናት በድር ካብ ዝተረኣዩ ሓያለ ተኣምራት ሓደ እቲ ምስ ዑኳሻ ቢን ሚሕሳን አልአሰዲ ረዲየላሁ አንሁ ዝተተሓሓዘ ፍጻሜ ክርስዕ ኣይክእልን። ንሱ ኣብ ማእከል እቲ ኩናት እንከሎ ሴፉ ተሰበረት እሞ ናብ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጺኡ ሓበረ። ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዓ ቃቲል ቢሃዛ ያ ዑካሻ እንካ ዑካሻ በዚ ጌርካ ተዋጋእ ብምባል ስላዕ ጉንዲ ይሃቦ። ዑካሻ ነቲ ስላዕ ተቐቢሉ ብኢዱ ነዝነዞ። ብቕጽበት ድማ ናብ መስመስ ዝብል ጻዕዳ ዝሓጺኑ ዱልዱል ሴፍ ተቐየረ። ክሳዕ ብመስዋእቲ ዝተፈለየሉ ዕለት ከዓ ምስኡ ሒዝዎ ኣብ ዝተፈላለየ ግጥማት ይሳተፍ ነበረ። ሻሙናይ ኩናት ተዛዚሙ ሰባት ናብ ቦቶኦም ኣብ ዝምለሱሉ ዝነበረ እዋን ሙስዓብ ቢን ዑመይር አልዓብደሪ ረዲየላሁ አንሁ ነቲ ምስ ጣዖታውያን ወጊኑ ዝተዋግኦ ሓዉ ረኣዮ። ኣብታ ሰዓት እቲኣ ሓደ ኣንሰራዊ መንእሰይ ንኣእዳዉ ይመቕሖ ነበረ። ሙስዓብ ኣይተፍኩሰሉ ጠጠው ኣቢልካ እሰሮ ኣዲኡ ጸለቕ ከፊላ ከተድሕኖ እትኽእል ርኽብቲ በዓልቲ ጸጋያ በሎ። ሽዑ ኣቡ ዓዚዝ ማለት እቲ ተማሪኹ ዝነበረ ሓው ሙስዓብ ከምኡ ኢልካ ተላበወሉ ድያ ኢላትካ እናበለ ከድሕኖ ብስድራ ቤታዊ ዝምድንኦም ለመኖ። ሙስዓብ ግና ካብቲ ናይ ስጋ ሓው ንላዕሊ እቲ ብኣላህ ዝኣመነ ኣንሰራዊ ዝያዳ ከም ዝቐርቦ ነጊሩ ሓዲግዎ ከደ። ታሽዓይ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሬሳታት ሙሽሪኪን ኣብ ሓደ ጋህሲ ክቕበር ምስ ኣዘዘ ኣቡ ሑዘይፋህ ቢን ዑትባህ ነቲ ኣንጻር ሙስሊሚን እናተቓለሰ ዝተቐትለ ኣቡኡ ብቕዛነት ተዓዘቦ። ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንስምዒቱ ስለ ዘስተውዓለሉ ንኣቡ ሑዘይፋህ በቲ ኩነታት ተወኮሶ። ንሱ ኸኣ ኣቡኡ ምስ ተግባራቱ ዝማጣጠን ዓስቢ ምርካቡ ንእሽቶ ጥርጠራ ከም ዘይብሉ ገለጸ። እቲ ዘሕዝኖ ከም ትምኒቱ ኣቡኡ ናብ ኢስላም ዘይምእታው ምዃኑ ሓበረ። ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብጽንዓቱ ኣመጎሶ። ዘጸናንዖ ቃል ከዓ ኣብ እዝኑ ሕሹኽ በሎ። ጸብጻብ ኩናት ቁረይሽ ዘይከም ትንኳሕቶምን ትጽቢቶምን ኣብ ኩናት በድር ዝሕፈር ስዕረት ከም ዘጋጠሞም ኣቐዲሙ ተገሊጹ እዩ። በንጻሩ ንሙስሊሚን እቲ ኩናት ኣንጸባራቒ ፈላሚ ዓወት ዝተረኽበሉ ኣጋጣሚ ነበረ። ኣብዚ ኩናት እዚ ብወገን ሙስሊሚን 14 ሰባት ጥራሕ ተሰውኡ። ካብኣቶም እቶም 6 ሙሃጅሪን ወይ ስደተኛታት ክኾኑ እንከለዉ እቶም 8 ከዓ ኣንሳራውያን እዮም። ኣብ ልዕሊ ሙሽሪኪን ዝዋረደ ኩሉ መዳያዊ ክሳራታት ግና ሰፍ ዘይብል እዩ። 70 ሰባት ክቕተሉ ከለዉ ኩንዶም ዝኾኑ ድማ ተማረኹ። ከምኒ ኣቡ ጃህል ዝኣመሰሉ ዕሉላት ጸላእቲ እስላም ሓዊስካ ሓያለ ስሙያት ሰብ ዝናን ሹመኛታት መካ ኣብቲ ኩናት ሃለቑ። ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ነቢ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነቶም ኣብቲ ኩናት ዝሃለቑ ጸላእቲ ክዕዘብ ናብቲ ዓውደ ኩናት ከደ። ከምዚ ድማ በለ بئس العشيرة كنتم لنبيكم كذبتموني وصدقني الناس وخذلتموني ونصرني الناس وأخرجتموني وآواني الناس لنبيكم كما يزبلكم أكيات كبيلة نبركم
ንስኻትኩም ሓሳብ ወጌርኩምኒ ካልኦት ግና ኣመኑኒ ንስኻትኩም ገፋዕኩምኒ ካልኦት ግና ደገፉኒ ንስኻትኩም ኣባረርኩምኒ ካልኦት ግና ኣዕቆቡኒ ብድሕሪዚ ኣብ ጎዳጉዲ በደር ክቕበሩ ኣዘዘ أبي طلحة رضي الله عنه أبزم حلالفو حديث دما نبي صلى الله عليه وسلم أبلع لتهم أبعد علاز تدربي 24 شمنياتات قريش دو بلمو وإكلا ود إكلا إنا بلا بأسماتو من أسمات أبوتاتو من بمتواع نا الله ملغتنو أنت تئزازو دو أي محشوكم النيرو بلو نحناس مبزعا قويتانا حقي كوينو لخيبنيو ألنا مبزعاتي اتأمنو لو قويتاكم كحق كوينو دات أنحكم عمر بن الخطاب رضي الله عنه نزربا النبي صلى الله عليه وسلم السمعة أو ملختني الله لمن تايدا مسروح زي بلو أكلات ويريساتات تزارب اللخا قبل حتتو نبي صلى الله عليه وسلم دما باتي روح محمد أبعيدو زحز الله محللك نزي أنا زبلو زلخو كابتن الساتم زو سمعون العلي نسختكم كتسمعوا أي تقولون إخوم ناي لومي زلنا تحستو عبزي فتسم سجاب أبزمت بسلام الرحب دحن كنيو والسلام عليكم ورحمة الله وبركاته.